ايوه والله يا جماعة ما طول اذاني غير مدرسين. تعال، ليش ما تحفظ؟ سمع. لدرجة ان انا عندي كان اول حروف ناقصه، والله كانت ناقصه، ما اعرف اسولف، يعني عندي حروف ناقصه. انا ادري عميتكم بالنور، بس تعالوا هنا. لا، لطف لطف لطف. ابي اعلمكم حاجة زين قبل ان اطلع. والله العظيم كان عندي القراءة من اصعب المواد، القراءه. تخيلوا الطلبة كلهم يقرون قراءه، مو تسميع، قراءه، كلهم بيوم. انا اليوم الثاني حصة كاملة لي اقرا أ ح ما احمد يمشي كذا. والله عذاب، والله عذاب القراءة. ويا مساء متوسطة جتني النصوص: يا المتنبي، يا ابن الشافعي، يا ابن الحلال، يا ما ادري شو اسمه ذا اللي الف. يا اخي هذا مو شعر، هذا الشعر عند خلف بن هذال، عند سعيد بن مانع. هنا الشعر عندك تحفظ. النصوص وش كان ابياتها؟ النصوص وش كانت ابياتها النصوص؟ محمد وراح البقال. محمد راح بقالة، محمد يبي يسطرك كف ابوي، لا لا قاعد من النوم محمد ابوي. اجل الانجليز، ويلي الانجليزي والله ما حضر ولا حصة. ايوه، الصوت الصغير البلبلي هذا، يا ويل البلبل، ودي امسك وافقص اللي قالها والبلبل اثنين، ودي افقصهم بخلاطه واخليهم. طيب غرد البلبلي، خلاص هذه ابيات لازم نحفظها؟ مو لازم. الحين شو استفدنا منها؟ يعني نجيب العسكرية كذا، غرد البلبلي، طيب خلاص، شو استفيد منها بعدين؟ شو استفيد منها؟ ليش تسمعوني اياها طيب؟ درنا انا احمد اكل التفاحة، واحمد مشى وحب خديجه، وخديجة مدري وين راحت لامها. طيب ما استفدت.